مەن بۇلارنى ئاجايىپ ئادەملەر دەپ بىلىپ، ئەينى ۋاقىتتا ۋەتەندە ئامېرىكىدىكى زىيالىيلار، ياۋروپادىكى زىيالىيلار، تۈركىيەدىكى ئىنقىلابچىلار دەپ، بىرىنچى ئاللاغا چوقۇنغان بولساق، ئىككىنچى شۇلارغا چوقۇنۇپ كەلگەن توغرىسىدا، قېرىنداشلار. لېكىن مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن بۇ شارائىتنىڭ ۋاقتىدا بۇلارنىڭ توپىلاڭدا توغاي تۇتۇۋاتقانلىقىنى كۆرۈپ، مۇشۇ ھالەتتە چەت ئەللىك سىياسىيونلارنىمۇ بۇلارنىڭ ئالداپ كېتىۋاتقانلىقىنى، ھەقىقىي سىياسەتچىلەرنىڭ ئالدىنى قانداق توساۋاتقانلىقى، ئۇيغۇر داۋاسىنىڭ دۇنياغا ئاۋازىنىڭ يېتىشىنى شەكىلۋازلىق بىلەن يەتكۈزۈپ، ئۆزىنىڭ سەھنىسى قىلىش ئۈچۈن، شۆھرىتىنى ئاشۇرۇش ئۈچۈن ۋارقىرىغانلارنىڭ ئارىسىدا ھەتتا لاگېردىن چىققان قىزلار ۋە لاگېردىن چىققان بىر توپ قېرىنداشلىرىمدىنمۇ بۇلار قىزغىنىۋاتىدۇ. ئاشۇلارنىمۇ خۇددى ئەينى ۋاقىتتا مېنى ئىشلىتىپ، ئارقىدىن مېنى دەسسىگەندەك، بۇلارنىمۇ بىر مەزگىل ئىشلىتىپ، بۇلاردىن شۆھرىتىدىن پايدىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىمۇ دەسسەپ يوقىتىپ، بىر بۇلۇڭغا تىقىۋېتىش ئاللىقاچان بۇلارنىڭكى ئىستراتېگىيەلىك پىلانىنىڭ ئىچىگە كىرىپ بولدى، قېرىنداشلار. چىقتى. مەن بۈگۈن ئىسمىنى ئاتىمىدىم. مەن ئىسمىنى ئاتىماي تۇرمايمەن. ئالدىرىماي كېلىمەن. مەن بۇ ئىشلارغا ئەگەر مۇشۇنداق خەلقنى ئەخمەق قىلىدىغان بولسا، مەن ھەممە جەھەتتىن سىلەرگە تەييارلىق قىلىمەن. بىر قىسىم رەھبەرلىرىمىز بۇ يىغىنىمىزغا مۇئەللەسەپ كېلەلمەي قېلىپ قالدى. ئەمما ۋاكالىتەن بۇ مۇكاپاتنى مۇشۇ يەردە بېرىمىز. رابىيە قادىر خانىمغا بېرىدىغان مۇكاپاتىمىزنى ئامېرىكىدىن كەلگەن شۆھرەت ھوشۇر ئەپەندىنىڭ تاپشۇرۇپ ئېلىپ بېرىشىنى ئارزۇ قىلىمەن. مەرھەمەت. سىز ئۇنىڭ ئوتتۇرىغا قوپۇپ، ئۇنىڭ ئاساسىنى ۋە ماددىي ئاساسىنى ئۈزۈپ تاشلايمەن دېسىڭىز، سىزنىڭ بۇنداق شوئارىڭىزنى قوبۇل قىلالمايمىز، ۋەتەندىشىم. ئۇ قۇرۇلتايچىلاردا بىر رەھبەرلىك مەسىلىسىدۇر. بۈگۈن چۈشۈپ كەتسە، ئەتىسى يەنە بىرى چىقىدۇ. لېكىن ئۇ تەشكىلات سۈپىتىدە مەۋجۇت ماڭسۇن. توغرىسى نېمە، خاتاسى نېمە، كۆرسىتىپ بېرىڭ. ماددىي ئىشنى ئۈزۈپ تاشلاش نېمە دېمەكچىسىز، ئەپەندى؟ نېمىشقا ئۈزۈپ تاشلىماقچى ئۇنىڭ ماددىي ئاساسىنى؟ ئۇيغۇرلارنىڭ مەركىزى بولۇپ سېلىنىدىغان ئۆي، ئۇيغۇر ئۆيى، مانا ۋاشىنگتونغا 15 مىنۇتلۇق كلىنتون دېگەن يەردىن ئېلىندى. بۇ ئېلىنغان ئۆي ئامېرىكىدىكى قۇرۇلغان خەلقئارا ئۇيغۇر خەلقىنىڭ مەدەنىيەت مەركىزىنىڭ نامىدا ئېلىندى.